عشرتات كيلومترات نتواجه أفتق بعض زبط احتقاد زحيل كوينات أبصالينا نافال بيزن كم زخون جينا كي تبقى ستجنزيب وزن نبرة قدايو قدن كتحضر يبلان زبل نايل علوت حلفت تسقطي سلز حيلة أزست بطلون سلسة تقاد سمر عطان نكيل قبرو هاد ورتقشن مس أزاز حيلي زكريا الزرعي ترى راديوم كانتا بلاي مسفنك تأتو وصنو ساعات حدا قطري أبتي سلاز مكحلو سالينا أساس 300 متر وزنو حاتو مايج أو زحلفلو ترعى ويكانالي بغلطو قنو ناي 7 سنتيمتر براخزون المندق بتصيحهم دوبلو نزا حليفكا دكا شاسترو ساب استحدمو 4 أندرات كوينوم زقبلوخا 18 كبت رشرشات تقاويدوم يركبو بزيكازي دلول متاخوس أرض زحزو 8 ناي 122 مليمتر مدفع بتهديد توخسي مريتاي تسرني يبلو نبرو بزات أتسي كساقرا زي كل ترعى كساقر مفتان ناي مهرام تخولو خميت سلزبتسح أبحقو تدرنا كم نفس قتلتي توسد انكم بريجان الساس لز نبرت جن تقادلاين عاي مريسو بعنتبو بات محز مالت زخون عينة مسوات خفل لا دلو كوينو كانت تبقسه زعبي سقاتو جن سالينان جرارن سجيرو نافال فيز بس بتحي كبيد واقع خف المخانو عيس حاتون أبا أمرؤو بس لاز قدفة تمكرو 7 شعاتن دهر 10 سلسة عمت حني يخفدي كحنا هنا اللي تسألها قدايس لز نبري شو منتج شعات 10 سنين أنا بنزلنا كم شوتنا قرقصو من بقيت عن حدا مالتي قرقصو من لاشي من تنيرو السرح يزم زودانه بقطتا ساعات 10 حدا قطر أبيلو ساعات 10 حدا أبيلو أب نابز خابز نمت مالت نابز سالينا جزنا ناميكيل جزنا سقرت حاسيبو دحريو نيمانكم أبولمو ناب سالينا جز منهم تبهلنا بس قرأت شو قابلنا لما مثلا كلنا هنا زي بوتا زي فلتة هنا برنا أبزا كان لزي أنا ركبان يجمع رياض قانتي أتمر هنا إذا كان لزي أنا رخلا بزا كان بلنا مزبطنا دما زي أبقي من نزل رأي نزلو نهي حكمنا دابالبيز نهي مجمع نهي قرأت مرقصي دحريو خانا دابالبيز مؤتوين أتا زحاشت مسبرين وصلنا حجيتي بوتا كلته بسقام تخدكا بحري ناي قرات شوي كسب أفل بخزم اللي بيشنا خيمات تخدكاون قرات ناي شوي سل زامس مرزي أول طلعي ماي مالسنا بز قرات شوز فمولو كند مسمر يهرو أقطامي كم زلي أي ماي أي ملن سنيها أتي كروز نبره لعلي كركرو أقرنايز بس حيرت ماي شكال لو نزل ما قدم بيلنا نوصل كفنا بس حقات من نزغل شجرات ونقول متى ناس لازم أنا تناجرنا يرنا بزوج جزي درجة نوصل كفنا جمل حسنا يرنا إذا ما زين تايو نزل شكاتات زي نزل سلمتات زي نزل قات منا جمعنا عصيرنا منتي أبز خانة التاترية زل خاجم تحت الجس خاطري خانة قرم خوال سلزلو أبن خوال حد نبرجل 10 ونزموس واحدات ونيرم ساعتهم نابزيا يدرو نابزا قد ميت كان حلفنا كن حنت جانتنا ترى ورجعها خلي لنا كلا عتاتهم كنت ربها أي كلامي سلزي قدام هاي فتنة زجبرنا يعني أبزيا مزبط إحنا بار بذا خانة زي قبلنا نابزا جراز نابزا حكمنا زي عن سجرا لنا إلا مزوسنا بسيد مسارع ون أبزوج نداقود لا سلسمته بقانت حدا رجعتنا في الناس وراح نيرنا مجمرة يأتينا ثلاث مرات مسارع نيرم حدا أسمرهم كده حدا باولو سمون سعيد ما قرمت نزبهال زين نيرم بلكع تصير نايت وطاوين يلا بلكع بجكتها زار رياضنا خلاله بلكع تاريخ نايتي بوتا يلا ياتو زي
ከም ስሪ ዘላ ካይት ህንፃ ሕጉሰካ እንዲ ብልክዕ በቲ ምዕባል ናይቲ ሃገር ግን ብልክዕ ተቐርፂ ናይቲ መሬት ተባይታ የለን እዚ ማይ ዝመልአ እዩ የለን እዚማ ፀጋም ጨው ተኸምቢሮ ዘሎ ሲ ማይ ነይሩ ሕጂ ሰብ ከምዚ ነይሩ ኢልካ ሲ እንደ ከኣምን ትኽእል ኮይኑ ኩና ይስማዓኒ መንገዲ በዚ ዘለኽዎ ደረጃ ሕጂ ብፍሑቕ ፍሑቕ እንዳኸድካ ኢኻ ትሰግሮ ጭቃ ነይርዎ ሰልሚ ነይርዎ ፀሊም ሰልሚ ጭቃ ነይርዎ ጭቃ ዝኮፍ ንዝበልካ ጫማኻ ክሳብ ዓንካል ጭቃ በፅሕ ድሓር ከም ባህል ሻና ጭቃ ሓፍቶ ብሎ ብለኻ ዘለካ ክሳብ ኮፍ ንዝበልካ ድማ ዝኩሉ ናይ ሰለብካን ማዓኮርካን ብምሉ ማይ ዝመልእ ጭቃ ማይ ዝመልእ ሕጂ እሱ እውን እንታይ ገብረካ ማለት እዩ ከይትስጉም ይጫሃብጠካ ብጀካት ንፀላይ ተቕንዑ ጥይት ብብረትን ገለን ፀላይ ከሃርመን ኢልካ ትከላኸሉ ዘለካ ነገር እዚ እውን ሓደ ካብቲ ዝቐርበ መፃወዲ እዩ ነይሩ እታ ጋንታ ብየማነ ፀጋም ዘሎ ግራጨው ዝፈተነቶ ኣማራፂታት ተቐቢፅ እዩ ዝነበረቶም እንኩ ዕድል በዛ ተርዓ ጥራይ ስለ ዝነበረት ኣዛዚ ጋንታ በላይ ምስ መራሕቲ መሳርዑ ጳውሎስ ኣስመሮም ገሪ ቆራይ ተማይጡ ሰዓት ሓደ ቀትሪ ሓንቲ መስርዕ ኣኸቲሉ ተበገሰ ፍርቂ ከይበፅሐ 5 ኣባላት ስለ ዝወድቁ ወግን ከይሰለጦ ንድሕሪት ተመሊሱ ዝገደደ ወጥሪ ሰፊኑ ነቶም ዝወድቁ ተጋደልቲ ሰኣን ረድኤት ምግባር ኣብ ቅድሚ ዓይኖም ይስውኡ ስለ ዝነበሩ ስምዒቶም ገንፊሉ ንቅድሚት ክደፍኦም ጀመረ ብፍላይ ሓደ ካብቶም ዝወድቁ ከተማ ተክለኣብ ንጳውሎስ ስምዖን ወዲ ዓበ ሓዊ ስለ ዝኾነ ነብሱ ምቁፅፃር ሲኢኑ ንመስዋእቲ ክብገስ ደለየ በላይ እውን ነቶም ብሬድዮ ዝውሕዝዎ ዝነበሩ እቶ ገለ ግበር ፍትሓያ ዝብሉ ትእዛዛት ክፀሮም ኣይከኣለን እንኮ ፍታሕ ኮይና ዝተሰማዓቶ መስዋእቲ እያ ኩሎም ተሰዊኦም ኣብ ናይ መወዳእታ መስመር እንተበፂሖም ብፆቶም ንርእሶኦም ከም ድፋዕ ተጠቒሞም ክሰውሩ ከም ዝኽእሉ ስለ ዝኣመነ ካብ ምንፋዕ እጂ ጎይቶኦም ኣርብጂ መንጢሉ ንመስዋእቲ ተዳለወ ከናለ እዚኣ ትሪኣ ዘለካ ኣብዚኣ መኸወልታ ስለ ዝነበርታ ኣብዚኣ እንተኻኸብ እናተመኻኸርና እውን ንሰርሕ ነርና ሕጂ መጀመርያ ዘእተናዮም በረኸት ዝበሃል ነይሩ መርሓ ምስርዕ በረኸት መርሓ ምስርዕ ካብታ ሓንቲ ጋንታ ማለት እዩ በዓል ከተማ ተክለኣብ ፍፁም ዝበሃል ካልእ ዝኣመሰሉ መጀመርያ ሒዝና ኢና በዚኣ ካናል እዚኣ ንፍትን ኣብዛ ፈተነ እዚኣ ዝገበርናያ ሓደ 80 ሜትሮ ገለ ምስ ኮሉ ኩሎም ወድቁ ኣነ ምስኦም እየ ነይረ ሕጂ እቶም ኣብዞም 7-8 ሸዓተ ዝወደቑ ቤን ዳይ ዝሃርመና ዘሎ ቤን ክሃርመና ፀላ ከም ዘለዎ ፍልጠት ኣይነበረና ቤን ዳይ ዝሃርመና ዘሎ ንብል ነርና ምክንያቱ ብፀጋምና መከላኸሊ ነርና ብየማና መከላኸሊ ኣለና ካበይ መፂ ጥይት ዝሃርመና ኣሎ ንብል ነርና ስለዚ ክንቅፅል በኣ ስለ ዘይከኣልና እቶም ውጋእቲ ዳርጋ ብኣግድፋ ኣቢልና ቁርብ ንመለስ ናብዚኣ ቦታ እዚኣ ንመለስ ሕጂ እዚኣ ቦታ እዚኣ እንታይ ብልጫ ኣለዋ ከምዚ ኣቐዲምካ ኣብዚ ትሪኦ ዘለካ ቁርብ ናይ ኣንጎል ቁርባታት መሰለለታ ስለዚ ኣብዛ ቁርባታ እዚኣ ድሕጥው ኢልካ ፀላይ ይሃርመካ ድሕሪ ኣባ ዘይኮንካ ግን ከውል እዚኣ ትኾነና ነራ ስለዚ ኣብዛ ከውል እዚኣ ተኣኻብና ኩላትና ማለት እዩ ካበይ ኮይኑ ሃርመና ካብ ዝነበረስ ጠመተ ገይረ ልክዕ 250 ክሳብ 200 ሜትሮ ኣቢልና ምስ ከድና ከነለካ ኣብዚ ናይ ሸጎዳጉድ ዝመስላ ናይ ፅርግያ ብላዕሊ መስመር ዘለዎን ፀላይ ኣብ 4 ወታደራት ኣለዎ እዞም 4 ወታደራት ቅልቅል ከለካ ሃርምካ ካልእ ኩሉ እዚ መስመር እዚ ክንሪኦ ከለና ዓበይቲ ረሽራሻት ኣሎ ክሳብ 18 ረሽራሽ ናይ ዳሓር ኣብዚ ማሪኽና መንግስቲ ሃደመ ገዛውቲ ኣብዚ ከዓ ክሳብ 500 ወታደራት ነይሮም በላይ ኣርብጂ ሒዙ ንቅድሚት ብምስጓም መራሕቲ መሳርዕ ጳውሎስ ኣስመሮም ግዜ ሓልዮም ክስዕብዎ ሓቢሩ መሪሕዎም ተበገሰ ተሰሪዖም እናጎየዩ ኣብታ ብፀቶም ዝወድቁላ ምስ በፅሑ ጠያይቲ ክዘንቦም ጀመረ ጳውሎስ ልዕሊ 2 ጥይት ኣብ ግንባሩ ተወቂዑ ከሎ ኣእጋሩ ብሰንደልደል ስለ ዝቐፀላ ኣብ ልዕሊ ወዲ ዓበ ሓዉ ከተማ ተጋዲምዎ ወደቐ ሓወቦን ወዲ ሓውን ደሞም ብሓደ ክዛር ከሎ ምናልባት ጳውሎስ ንወዲ ሓዉ ኣልዒሉ ክሕክሞ ክሓቕፎ ክእብዶ ኣብ ውሽጡ ዝነበረ ሓሳብ ዝተወደእ ይመስልን መን ይፈልጥ ኣቐዲሙ መስዋእቲ 5 ኣሕዋቱ ተገንዚብዎ ስለ ዝነበረ በቂቕዎ ይኸውን ሳሊና ግን ሻድሻይ ስውእ ንስድራ ቤቱ ኣይነሓፈት ንእንኮ ወዲ ስውእ እውን ኣይነሓፈትን ኩሎም ኣብ ከርሳ ውሒጣቶም ኣላ ጎይቶኦም ዝበሃል ነይርና መድፋዕ ጃርበጅ ሃባዛ ኣርበጅ ካይለ 3 ቦምባ ምሉእ ሓደ ከዓ ኣብታ ብረት ሓደ ከዓ ተንጠልጣሊ ወሲደ ንስምሮም ጳውሎስ ስምዖን ንገሬ ሰዓውኒ ኢልዮም ናብዚኣ ንመፅእ ናብዚ ኸናለ እዚኣ እምበር እዞም በዓል ከተማ በዓል በረኸት ወዲቖሞ ዘለዉ ረኣይዎም ኣነ ትኽእል ኣብኣ ክበፅሕ ሕጂ ምርጫ የብልና ፅልምትካ እዩ ዘሎ ፀላይ እውን ክሕልፈና ኣይክእልኒ ስለዚ ፀላይ ክሕልፈና ስለዘይክእል ሓንቲ ምርጫ እንታይ ኢና ክንገብር ዘለና ተደራሪብና ነዛ ኸናለ እዚኣ ክነዓፅዋ ኣለና እዚኣ 4 ወታደራት ዘለዋ ንዓ ተማዊትና ክንበፅሕ ኣለና ስለዚ ጫማኹም እሰሩ ይብሎም ጫማኦም ኣስሩ
زاربجي أنا استعمرت كمان مسيلات النيرة كل تمشي تبغى تقص بالكو كاتا كنت ما أنت لا أخونا كم استعمرت الديني قال لي تو أبيله يتقص طويلة تا خنا الغرباتاتو بقت ساعة خليت بومبا دما تاي قبرا يوتو أبيله سلاي تكي وأنا تبغى تعلتي سلسة كاد ما خليت بومبا أبغى خا بتقصل لك تبغى تخاطر حجي ساعون ولهم ساعون زولكو كلهم زام قرية قطع مثرب أسمرهم عزاميت يسأب زبهالو فايتر قالوا زام وصلوا تسعوني حجي باولو سمون دون باطا يسأب كان بحر سواق مبارزي ثلاث أنا ذاك عدي مهانم قلتني وتعبتي مهانم قد أبحنت مصر أبحنت كانتا أبحنت دستي كونكا أبكينات تاعت مبرمس أبزب فلاي قال تحاني كم درب دانس أقول أقول أبغوتها تواقع عند حلالي أبز آتيها حوبخان وده حوخان مهامة عبيتها لكن بصح بزع وزع لنا تزاري ما ينفلتني زود عديو زحويو إذا كم زتخونه وين تبل قوين يلا كم ذك عدوين بحال خوف إن علينا ينفلتني تناوشنا أنا وشناي قريل قاطع على القهوة انت وقت يا مزيم انت يكون كل هاس بتفرق ذكريات زبان يربر حيلنا مسبوع على بخاص أبز بروت ويناتنا في حليفنا ايوه حاجة خوش تبقى عنك أبز حزير يزي أبزي جاب كلا يكون أنا مسواتي جزيس مسبوع على بخاص أبز تقادلنا أبز خان ويح وينات حليفنا فرينا خازيا فرينا ولا سيلنا هات في أهلنا حيلنا في مرحلنا يا أخوي هم دلنا كم سب بعد أنا بعد جبت جزيس سمين وقت هاي متى يكون لنا وين لقيت الحمد ويا لها ويا ويكا يلا لنا كأننا بزي أنا غصب طب باولوس يديك حجي باولوس نبعلوسي نقول علوسي أوه كحافظني كحكمتي وين هالسكادي أو دي وزح جا على عبد قدري نعي بس يوري حجي وريكم مصان حي يقول نيس رزله وسلد ودقي حجي أولا مصور كلمة فدعوي أبز بان مرزي نما نمصايكا حوخا خويني خاطرله ودحاون دعوة أخلو سجيرو خيدلكا هيحسبني كل علوين حسيبو خون خل أقدم سلطة كحكم خون خيل كوبصة وين دلي خون خيل ناي وشتو حجي نزخ بلو هاي كلمة هو لك عسي تدريبه أبو رسول دحوه الوضع كم زا باين وجعنا بلا لا قدام لازم أبزوان الوضع طعم أبز سريع تسمع كان كذا عود قاتل الناس هذا حرت تسمع النقر حنت دي أنيرة بلاينتهم وسانيت مسمر عتقم زنبرو وتهدرات كلتا بومبا أربيجي توكيسو قلالي عليهم تخطيلهم مزنبرو أسمرهم يوسعب أزاميت فايتر نهر ناوس سقط أيتهم نبتا وسانيت قرقوات أزنبو سلاي رؤسو قبيرو كانت نبري حانت برينجن منكس أسكلاتهم بلاي استوكسا بومباون سحيتاتيا ودعيتي ندر بستحوسو سمي الدويل استوكسا ناي مودعتا بومباقن أين حفتون 10 متر قطرفهم كلاتهم تأيت ودو كلها أب أتكخ زلو بومبات دربي خاطو أبتا زيت الجامات الجزيز وصلوا واسقمتي والثاني تانيرا بونبو لعل خلت ميت زخون وتهدرات بقيا نبتا كنالي سجيرهم إيدهم حبو بالزيت حوجز حد وتهدر ببرين جيرو حيالو وتهدرات كودق متجمرة أسمرهم كحد مروخ برات منتيلو سلزم الله سلو نسون توجي كابسرح وتأخنه لتمريت كم فيلم بمعرض كاتاتولو تصنحو ودم برحتو زحزم أبلات تاجانتا نقلتو سلزور كبقى التمريت كم أف أنقي تبيبات تزوع على بلاي راديو خفيتو نعطا فتحنا لنا إلو أبصرو
እታ ቦጠለኒ ብምልእታ ድሕሪ ሕክምና ምስ ሰገረት ከዓ ብኡ ንብኡ ብወገን የማን ዝረባርቡ ዝነበሩ ሜካናይዝድ ብርጌድ 49 መሬት ኣብ ምፅልባቱ ንቢንቶ ግራር ሰጊሮም ኣብ ኣፍ ደገ ናቫል ቤዝ ሓደሩ ብዝኾነ ንዓና ምርጫ ስለ ዘይነበረና ኣስመሮም ብሸና ፀጋም የስኣብ ብሸነኽ የማን ኣዛሚት እውን ብሸነኽ ማእከል ጌርና ዘሎ ከምጢት ርጫ ስለ ዘይብልና ናብዛ ኸና ለዚኣ ጥራይ ናብዛ 4 ወታደራት ዘላ ዝቆተልናዮም ናብኣ ጥራይ ካልእ ከይትኩስ ኢሎም ናብኣ ገፅና እናተኮሱ ኣብኣ እናተኮሱ ኣብኣ እናተኮሱ ኣብኣ እናተኮሱ ኸይ ናብኣ ንስጉም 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 እተን ዝነበረና ኣነ ቦምባይ ሓንቲ እያ ተሪፋትኒ ንሳቶም ከምጣየቶም መጨረሻ ሓደ ኣይኮን 20 ሜትር ቢሉ ክተርፈና ከሎ ሰምጢ ተወዲኦም ሕማቅ ስማዓኒ ዝኩሉ ሰሪዕና ኣብዚ በፅሕና ስንታይ ዳ ክንከውን ዳሉ እምበር ብሂወትና ክንሰግር ኣለና እቶም ብፆትና ዝስዕቡና ድፋዕ ኣብኣ ንኩኖም ኢለ ኣነ ንዖም ረጋጊፀ ኣብኣ በፅሕ ሕጃ ኣብኣ ክንበፅሕ ከለና ኣስመሮም ከዓ ንድሕሪ ኣብኣ ስዕብ ኣስመሮም ኣብኣ ስዕብ ኢሉ ኣብታ ከናል ክረግፅ ከሎ ድማ ኣስመሮም ከዓ እቲ ትምኩር መራሒ ምስላም ናይ ውግእ በልጫ ዝነበሩ ሰብ እሱ ኣብዛ ኣብ ልባ ሃረም ባእታ ወደቕ ሕጂ ኣዛሚትን የሳብን እያ ሒዘ ዘለኹ ጳውሎስ ኣብዚ ስለ ዝወደቐ ምርጫ የብለይን ኣስመሮም ግን ኣፍ ልቡ ነይራ ጥምጥም ኣብለሉ ሕጂ እዚ ኩሉ ሰብ ኣብ ዘሎ ኣብዚኣ ኮይኑ ዝከሃሰልና ዘሎ ካብዚኣ ክስጉም ይክእሉ እዮም ክወድቁ ድዮም ክትስኡ ድዮም እታ ዓወት ክዛዝሙዋ ድዮም ኢሉ ኣብዚ ኣዝዩ ጎልባብ ገበረልና ነይሩ ብጣዕሚ ጎልባብ ፅቢኦም ገበረልና ነይሮም ፅቡቅ ገይሮም ዝከሃሰሉና ነይሮም ኣብ መጨረሻ ፀላይ እተን ዘለዋና ቦምባታት ተኮሰን ኢልና ሓደ ቦምባ ክልተ ቦምባ ምስ ተኮስና ፀላይ ዳርጋ ብሙሉ ነዚ ኸናለ ይመልአና ልዕሊ 100 ቢሉ ፀላይ ናብዚ ኸናለ ዝኣትዩ ንዕና 4 ወታደራት ኢና እንታይ ክንገብሮም ኢና ቁሩብ ሓፊልና እዚኣቶም ድማ ቀልጢፎም ስለ ዝረዱና ብሙሎም ኢዶም ድም ዝቡ ቁጭ በላ ብሎ ኮፈል ብሎ ንዕና ቁሩብ ካብኦም ብርክ ክንብል ስለ ዘለና ከዓ ዳርጋ ደው ኢልና ነዚ ፀላይ ኢዶም ዝቡና ዝነበሩ ተቃውሞ ዝነበሩ ወታደራት እውን ነይሮም ካብኣቶም እውን ርሽሽሎም ነይሮም ኣነ ካንፃሮም ከዓ ንዋጋ ነርና ማለት እዩ መጨረሻ ነዛ ኸናለ እዚኣ ሰዓት 6 ናይ ምሸት ፅልሚ ክፍል ከላ ዋግዋ ክትመስከል እዚኣ